پنجگور ءِ دمگ تحصیل پروم 21می کرن ءَ چہ بنکی آسراتیاں چہ زبہر انت۔ زانگ بہ بیت کہ پروم پنجگور ءِ مستریں تحصیل انت، بلے تنے وہدی پروم ءِ مردم پہ کسانیں بیماری ءَ 4-5 گھنٹہ سپر کن انت، پنجگور یا کہ تربت ءَ رینت۔ پروم ءَ روڈ بہ بیت یا بجلی یا وانگجاہ یا نادراہجاہ، درائیں سہولتاں چہ زبہر انت۔ اے بارے ءَ مردماں گوں وش نیوز ءَ تران کنان ءَ گوشت۔ او ما ادا تمام بنیادی سہولتاں محروم آں۔ نئے مئے پروم ءِ توکا شریں روڈے ہستیں، نئے مئے پروم ءِ توکا شریں اسپتالے ہستیں، نئے کہ مئے پروم ءِ توکا شریں یعنی مئے علاج بیتیں۔ ادا ما پیناڈولے واسطہ ما پریشان آں ادا۔ ادا مئے مریض اگہ بہ بیتیں، مئے مریض چکا مریض ہمدا کپے توکا وفات بیتگاں۔ او مئے مریض تک ءَ اسپتالاں سر نہ بنتیں۔ او ما گوں گزارش کناں گوں دیمے او مستریں واجکاراں کہ مئے اسکولاں پچ بکناں تاکہ مئے آؤکیں پدریچ آباد بہ بیتیں، مئے نوجوانیں نسل آباد بہ بنتیں۔ مستریں مسئلہ مئے روڈ ئیگ ایں کہ مئے روڈ ءَ را ہچ وڑیں یعنی شریں روڈ مئے نہ، مئے روڈ تک کاٹگری ءَ درا تک کہ ادا بیا اے روڈ انچو چڑ ناکارہ ایں۔ ادا شریں مردمے بہ بیمار بی، بیمار ءَ و گنتر بریں چے حال بیتیں۔ اسپتال بھی نیستیں۔ مئے مریض چمدا چہ پنجور ءَ رینتیں، تربت ءَ بھی رینتیں۔ باز انچیں مریض بوتا پر راہ چہ آ پدا واپس پدا اتکگ، انچو نہ بچتگیں راہ۔ پرچہ کہ ادا ہچ نہ بوتا، نہ اسکول ءَ، نہ اسپتال ءَ، ہچ نیستیں۔ اے کمبہ بوتگاں، اے کمبہ ءَ ہما ٹیم ءَ کہ کمبہ مک بوتگاں، اے چہ پشتا چہ پدا واپس کپاناں۔ شانی صبر تنیگا تار بھی نہ لگتا۔ یعنی ہچی اسپتال، اسکول، بجلی، اے روڈ، روڈ بالکل چہ پنجگور ءَ بگر تاکہ پروم بیات کہ بارڈر ءَ برو، تا زیارت تا زامران ءَ درا بالکل ہچ ادا روڈ ءِ ہچ نظام نیست۔ پروم پسماندہ علاقہ ای اور پروم پنجگور یک تحصیل ای، ایشی ہر چیز ءَ محروم ہے۔ چہ روڈ ءِ شکل ءَ بھی محروم ہے، چہ صحت ءِ شکل ءَ بھی محروم ہے اور ہر چیز ءَ چہ محروم ہے۔ پرچہ محروم ہے؟ او پروم ءِ روڈ کہ ہستے، چہ پروم ءِ کراس ءَ بگر تا پروم ءِ شہر ءَ داخل بیتے، سجگ کنڈ و بیٹ ہیں۔ اور پروم ءِ تہا مکمل ادا نہ اسپتالی ہا، نہ کہ وانگ ءِ واسطہ اسکولی ہا، اور پرچہ ہی بند ہیں۔ عکس کشی ہوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔